مامو مراد ويو؟ ها هليو ويو. اڄ ٿورو ڪاوڙ ۾ پئي لڳو. ڪنهن ڪم سان آيو ڇا؟ اهو ئي پراڻو ڪم، شهلا جو رشتو، ٻيو وري ڇا؟ ان مامي مراد مان به اسان ته اچي ڦاٿا آهيون. گهڻا دفعا ماما مراد کي اسان جواب ڏينداسين. هڪ دفعو، ٻه دفعا، ٽي دفعا جواب ڏئي چڪا آهيون. پوء ماما مراد جي سمجهه ۾ ڳالهه ڇو نٿي اچي؟ ڇا جي لاء ٿو اسان کي تنگ ڪري؟ ان زال مڙسن جو ته دماغ خراب ٿيو آهي. ٻئي ڄڻا نڪ چپ جا وڍيل آهن. ائون نه ته؟ ته پوء توهان صاف صاف جواب ڏئي ڇڏيو آهي نه ماما کي ته اسان هن موضوع تي نه ٿا ڳالهائڻ چاهيون. اسان توهان کي جواب ڏنو آهي، پوء توهان ڇو ٿا بار بار اسان کي چئو؟ وري ڇا پيا سوچو؟ بارڻ صاحب! سوچان پيو ته ڳالهه ٻڌ. هو مامو آهي اسان جو. مامو آهي ته پوء ڇا ٿي پيو؟ مامو هميشه ڏکي وقت ۾ اسان کي ڪم آيو آهي. نه ڏينهن ڏسندو آهي نه رات نه صبح ۽ شام. هڪ ئي خاندان آهي ائين سمجهه هڪ ئي گهر آهي. هن کي ائين کتو جواب ڏيڻ ڪجهه مناسب نٿو لڳي مهرنو صاحب. ها ته سائين ٻڌايو پوء ڇا ڪريون ها؟ هاڻي هيئن ٿا ڪيون ته شهلا کان پاڻ کي چورايون ٿا ته هو هن شادي ۾ راضي نه آهي. هي ڇا ٿا چئو توهان؟ ها نه آسان ٿي ويندو نه. اسان چونداسين ته ڇوڪري شادي نٿي ڪرڻ چاهي زبردستي ته اسان هن کي ڪجهه ڪونه چونداسين نه ڪجهه ڪري وجهي ته پوء خامخواه اجائي سجائي توبه توبه ڪر الله پناهه ڏيندو هي ڇا پيا چئو توهان. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.